السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کروں اڄ۔ سب توں پہلے ڳالھ کروں موسم دی۔ موسم اڄ وی گرم ہے۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے عین مطابق دھپ نکتی کھڑی ہے، البتہ ہوا ہے اڄ اسلام آباد دے وچ، لیکن گرمی وی موجود ہے۔ اور اسلام آباد دا درجہ حرارت اڄ 42، 43 ڈگری سینٹی گریڈ ونڄݨ دا امکان ظاہر کیتا ڳئے۔ سب توں ودھ سردی اڄ، گرمی جیڑھی پووݨی ہے، او پووݨی وی ہے سبی، بلوچستان، جیکب آباد، دادو، انہاں علاقیاں دے وچ شدید گرمی ہوسی تے پارہ جیڑھا ہے او 51 ڈگری سینٹی گریڈ محکمہ موسمیات دا آکھݨ ہے ونڄݨے۔ ایں توں علاوہ سارے سرائیکی وسیب دے وچ وی شدید گرمی دی پیش گوئی کیتی ہے محکمہ موسمیات نے۔ اتھاں وی دیرہ غازی خان دے وچ وی 49 ڈگری ونڄݨے، بہاولپور وی شامل ہے، ملتان وچ وی 48، 47، 48، بلکہ 48 ڈگری سینٹی گریڈ ملتان دا درجہ حرارت ہوسی۔ آپ اندازہ لا گھنو فیل لائک کیا ہووݨے۔ لہذا اڄ وی اپݨے آپ کوں بچا کے رکھݨے، دھپ وچ نہیں نکلݨا۔ اگر نکلݨے تاں سر کڄ کے نکلݨے، پاݨی پیوݨے، ٹھڈی جاہ تے راہوݨے، انہیں چیزیں دا لازمی خیال رکھݨے۔ ہݨ آندے ہیں خبریں والے پاسے۔ کل خضدار دے وچ واقعہ تھیا افسوسناک، ٻالیں دی سکول بس کوں نشانہ بݨایا ڳیا دہشت گردیں دی طرفوں۔ ریاست پاکستان نے بلوچستان وچ دہشت گردی کرݨ والے عناصر کوں فتنہ الہندوستان دا ناں ݙے ݙتا ہے کہ ہݨ جیڑھا ہے، جیویں ٹی ٹی پی کوں فتنہ الخوارج آکھیا ڳیا، جیڑھی خیبر پختونخوا تے انہاں علاقیں دے وچ دہشت گردی وچ ملوث ہے، بلوچستان دے وی کجھ علاقے، انہیں کوں فتنہ الخوارج دا ناں ݙتا ہا ریاست پاکستان نے۔ تے بلوچستان دے وچ be L A, be L F تے بی are اے وغیرہ جیڑھیاں تنظیماں ہن شدت پسند، انہاں کوں فتنہ الہندوستان دا ناں کل ریاست پاکستان نے ݙتے۔ ظاہر ہے، کل جیڑھا واقعہ تھئے افسوسناک، ٻالیں دی بس کوں نشانہ بݨاوݨ، جیندے وچ معصوم ٻال شہید وی تھئن، زخمی وی تھئن۔ وزیر اعظم صاحب تے فیلڈ مارشل عاصم منیر صاحب کل ڳئن۔ کوئٹہ، انہاں نے کل سی ایم ایچ کوئٹہ دے وچ زخمیاں دی عیادت وی کیتی ہے تے ایں موقع تے ایں عزم دا وی اعادہ کیتے کہ ملک دے وچوں دہشت گردی کوں ہر حال وچ ختم کرایا ویسی۔ دہشت گردی دے سرپرست بھارت دا چہرہ دنیا دے سامݨے بے نقاب کرݨ دا فیصلہ وی کل کیتا ڳئے۔ وزیر اعظم، آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر کوئٹہ دا دورہ کیتا، خضدار دہشت گرد دے زخمیاں دی عیادت کیتی۔ وزیر اعظم آکھیے جو دہشت گردی دے ناسور کوں تھڄوں منڈھوں ختم کیتا ویسی، مطلب اوندا پاڑاں جیڑھیاں ہن او وی مکایاں ویسن۔ پاکستان دی سلامتی تے خود مختاری دا ہر قیمت تے دفاع کیتا ویسی، اے وزیر اعظم صاحب نے فرمائے۔ فتنہ الہندوستان خضدار اچ قابل مذمت تے بزدلانہ حملہ کیتے۔ وزیر اعظم ہاؤس جیڑھا ہے کل اعلامیہ جاری کیتے، اوندے وچ آکھیا ڳئے جو لسانی نعریاں دی آڑ اچ لکے ہوئے دہشت گرد بھارت دا آلہ کار بݨ چکن۔ دہشت گرد بلوچ تے پشتون عوام دے اقدار تے امن پسندی تے وی داغ ہن۔ عالمی برادری بھارت دے گھٹیا ہتھکنڈیاں دا فوری نوٹس گھنے۔ دہشت گردی کوں بطور خارجہ پالیسی ورتݨ کنے روکݨ ناگزیر تھی چکے۔ سیکورٹی فورسز بہیمانہ جرم اچ ملوث عناصر دا پیچھا ترک نہ کریسن، انہیں دا پیچھا جاری رکھسن۔ سہولت کاریں تے مددگار جیڑھے ہن، انہیں کوں وی انجام تک پہنچایا ویسی۔ اے وی سرکاری اعلامیے اچ کل آکھیا ڳئے۔ کل جیڑھا خضدار دے وچ افسوسناک واقعہ پیش آئے، اوندے وچ ترے ٻال، ݙو سپاہی شہید تھئن۔ شہداء دے وچ چھیویں جماعت دی ثانیہ سومرو، ستویں جماعت دی حفظہ کوثر تے 10ویں جماعت دی عیشا سلیم شامل ہن۔ اے افسوسناک واقعہ کل تھیا تے پاکستان بھارت دے ہائی کمیشن دے ہک اہلکار کوں ناپسندیدہ قرار ݙے کے 24 گھنٹے دے اندر اندر ملک چھوڑݨ دا حکم وی صادر فرمائے تے اے آکھیے جو بھارتی سفارتی اہلکار مشکوک سرگرمیاں اچ ملوث ہا۔ بھارتی ناظم الامور کوں وزارت خارجہ سݙ کے فیصلے توں آگاہ کیتا ڳئے۔ تے نال پاکستان اے وی آکھیے جو کہیں وی سفارتی اہلکار کوں پاکستان دے وچ کہیں وی قسم دی مشکوک سرگرمی اچ ملوث نہیں ہووݨا چاہیدا۔ بھارت ہک واری ول جیڑھا ہے آبی جارحیت تے اتر آئے۔ اے خبر وی آئی ہے، کشن گنگا ڈیم توں بھارت دریائے نیلم دا پاݨی روک گھدے۔ حکام دے مطابق دریائے نیلم دے وچ معمول توں 40% گھٹ پاݨی آندا پئے۔ حالیہ پاک بھارت کشیدگی جیڑھی ہئی، اوندے حوالے نال اے ڳالھ ہئی۔ اے جناب خبر تہاکوں پاݨی دی ݙے ݙتی ہے۔ ایں توں علاوہ وی خبراں ہن۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ کل احتجاج تھیا پی ٹی I دا۔ کیسز جیڑھے ہن او وی جاری و ساری ہن۔ اڈیالہ جیل وچ کیسز دی سماعت ہوسی، سپریم کورٹ دے وچ وی ہن۔ تے باقی حال حویلہ وی اڄ جیڑھا ہوسی راجدھانی دا، او وی تہاکوں ݙسوں۔ اڄ دیاں جیڑھا خبراں ہن، او ایہے ہن۔ ہک ٻی خبر جیڑھی انٹرسٹنگ ہے، او ہے امریکہ وچوں۔ امریکی صدر ہر موقع دے اتے، او چاہے مشرق وسطیٰ دے دورے تے ہن، سعودی عرب وچ ہن، بھاویں قطر وچ ہن، بھاویں یو اے ای وچ ہن، انہاں نے پاکستان تے بھارت دے جیڑھا حالیہ کشیدگی یا جنگ ہئی، اوندا ذکر کیتا ہا، سیز فائر دا وی ذکر کیتا ہا۔ تے کل افریقہ دے مہمان ڳئے اتھاں، تے اتھاں کل وی انہاں نے ایہا ڳالھ کیتی ہے۔ میڈیا نال گفتگو دے وچ انہاں نے آکھیا کہ پاکستان جیڑھا ہے، پاکستان دے وچ لیڈران ٻہوں چنڳے ہن تے بھارت پاک جنگ جیڑھی تھئی ہے، پاک بھارت جنگ، اوندا سیز فائر کروایا، تجارت دی ڳالھ کیتی ہے تے امید ہے ݙوہیں ملک اپݨے مسائل گھٹیسن۔ انہاں ݙوہاں ملکاں دے وچال مسائل ودھدے پئے ہن۔ میں انہیں کوں آکھیے جو کیا پئے کریندے ہو، جنگ ختم کرو تے تجارت ودھاؤ۔ پاکستان تے بھارت کوں ایہو کجھ آکھے کہ ݙوہاں ملکاں نال میں ٻہوں وݙی ڈیل کرݨ چاہنداں۔ پاکستان دے لوک بہترین لوک ہن۔ میݙی خواہش ہے جو دنیا اچ امن قائم تھیوے۔ جیویں آکھیا ویندا پیا کہ ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے دنیا اچ جنگ ختم کراوݨ تے امن دی ڳالھ کراوݨ چاہندے، شاید کتھائیں پچھوں سک ہے ڈونلڈ ٹرمپ دے پچھوں، خواہش ہے کہ او امن دا نوبل انعام گھنے، تاریخ اچ اپݨا ناں رقم کراوے۔ ایں ڳالھوں جتھاں ویندے ہر معاملے تے ہر ڳالھ دے اتے امن دی ڳالھ کریندے۔ یوکرین روس تنازعے دے وچ وی کل پرسوں انہاں نے روسی صدر نال لگ بھگ 2 گھنٹے فون دے اتے گفتگو کیتی ہے تے نال انہاں کوں قائل کیتے کہ جنگ بندی کرن، کوئی معاہدہ کرن۔ غالباً او تیار وی تھی ویسن۔ اے سئیں ٹرمپ صاحب کریندے پئن تے پاکستان دے وچ وی ساریاں ڳالھیں چلدیاں پئن۔ عمران خان صاحب اسٹیبلشمنٹ نال مذاکرات کرݨ چاہندے ہن۔ نثار عباسی صاحب دی خبر ہے، انہاں دی بھرپور خواہش ہے۔ پہلے انہاں نے آکھیا، بیرسٹر گوہر کوں ݙو ݙینہہ پہلے انہاں کوں آکھیا کہ تساں حکومت نال ڳالھ مہاڑ کرو، کر سڳدے ہو، لیکن کل انہاں نے ول روک ݙتے، آکھیا جے اساں مذاکرات کریسوں تاں صرف اسٹیبلشمنٹ نال کریسوں، تاں کریساں وی میں آپ، وچوں کوئی ٻیا بندہ ہی نہ ہوسی۔ براہ راست مذاکرات دی خواہش دا اظہار خان صاحب نے کر ݙتے، پروں حالی کوئی ولدا نہیں پیا آندا خان صاحب دا۔ ݙیکھو کیا تھیندے۔ باقی راجدھانی دے وچ جو حال حویلہ ہوسی، خیر خبراں ہوسن، او تہاکوں ݙیسوں۔ ایندے نال ہی اڄ میں راجدھانی دی کہاݨی اتھائیں پیا مکیندا تے ویندے ویندے روز دی کار ایہا ڳالھ کہ ولاگ کوں شیئر لازمی کریں۔ یوٹیوب تے اگر تساں میرا چینل سبسکرائب نہیں کیتا، او وی کر چھوڑو۔ فیس بک تے وی تساں کمنٹ کر چھوڑو، لائک کر چھوڑو۔ اور اگر تساں میرا چینل یوٹیوب تے سبسکرائب حالی تک نہیں کیتا تاں لازمی کرو، تے نال نال ٹویٹر ایکس دے اتے وی ایکوں ری پوسٹ لازمی کرائے۔ شام تک اجازت، رب سوہݨے دے حوالے۔